دم باش تماشاوانین هیجا هن بخیراتن برنامه رز درسین کرمانجی امی دخلک خواه ایرو دا بحثا دا چکین کرمانجی بکن دا چک انگو ادات انگو پرپوزیشن چنه د کرمانجی دا کار دا چکان تمام کرنا پیف او هوکانه انگو او رسته او هوکن کج آلی واته و نیوجو او لاوازن با آلی کاریا دا چکان و تین تمام کرن دا چکین کرمانجی ده هوکان دا واته و کوی دجبری، سدم، جهو برگهان دست نشان دکن. بتنا سری خواه تو واته که دا چکان تونه. لبله بی دا چکان مروف نکاره جهو برگه و پوزیسیونات تشتان دیار بکه. جهلا پیفسازی و دا چکین کرمانجی دبن دبش. دا چکین خوارو، دا چکین نخوارو. نها امهنه کی بحثا دا چکین خوارو بکن. دا چکین خوارو جهمانه که تنه پیکتین. انگو تو قرطافو پیوین دیتر ناگرین سرخواه. داچکین خورو جه پیشتاچک و جه پاشتاچکان پیکتین. پیشتاچکین کرمانجیین خورو اون. ل، ب، ج، د و ب. پاشتاچکی کرمانجی جی اون. د، ر و و. نها ام بالی بکشینن سرخالکه گرینگ. اف پاشتاچک دکارن به هر دو آوائن جی بین نویسین. یعنی کسی که دکاره ده جی بنویسینه دکاره دا جی بنویسه. ربر راست نویسی یا وقفا مزوپوتامی هر دو آوائن جی قبول دکه. لبلی خینجی پاشتاچک ویه آوای پاشتاچکین دا و رای اساس دگره. دنو کردی نویساران دا جی هر دو آوا تین بکار آنینو تین قبول کرن. جداچکین خورو ین به پیشتاچک و پاشتاچکان چه دبن را باز نداچک آنجی دورداچک تی گوتن. باز نداچکین کرمانجی جی اون. د ده، د ره، ج ده، ج ره، ب ره، ب ده و ب و. ده ایجا امجبو داچکین خواه یک پیاک مینا کم بدن دا که آوای بکارای نوان به فهم کرن. داچکا لیه جه تشتن و بیارن دست نشان دکه. هر وها داچکا لیه امورا تشتن جی دست نشان دکه. میناک زاروک ل دبستانیه. پشتاچکا لیه جه اواره ده هوا که دا دست نشان دکه. میناکا کدن هوالا من ل گندجی. میناکا کدن گل لمیدان کوم بو. نها جی دورا داچکا بیه. رولو رستاوه داچکی جی پره. ده هواکان دا ده نشان که کارک به چه حاتیه کرن آلی او بری دیارده ان نشان ده. و هاکرین جه و برگر رجی تی بکارانین او دکوه ناوبرا هجمار و قالبین کومان و چوانی وان ده نشان. سر مسئله از به عربه چوم باجر. به چه چوم باجر؟ به عربه. یعنی ده نشان که کار به چه پیکاتیه. او بسر آوه کت. بسر چه؟ بسر آوه. آلی او بری بیاری نشان ده دورده. مینا که کدن گو رف پر رفت چن. گو چاوا ده چن رف پر رفت چن. نها جی ام در باسی داچکا جیه ببن. داچکا جیه دما به تناسر خود تی بکارانین واته جه جدابونی ده هواکه. سر مسئله برف جدشتا آمده رابو. مینا که کدنی میوانین من جهزخه تین. وکی دوان مینا که دا جی دخیه. دورا دا داچکا جی واته جه جدابونی ده هواکه. نها جی دورا داچکا دیه. داچکا دیه داچکا که بنگهین آ کردیه. لبله او تجاری به تنها سر خواه نای بکارانین. او تم به پاشتاچکان را تی بکارانین. لیوکی ماموسته سامیتان جی دست نشان کریه دهن به ویجین کردی دا او داچک به تنها سر خواه حاتیه بکارانین. او دبکوی پاشتاچکا ویجی به دمی را جه کتبه. او داچک به پاشتاچکین وکی ده او رای را تی بکارانین. ام چند میناکان جبو و لور بدن. کسی نوکی وی دی جه خدا ناسکنن.
Ez dê di vê nameyê de behsa wan jî bikim bavo. Wekî ku di van mînakan de jî dixuye daçeka diyê bi tena serê xwe nehatiye bikaranîn. Niha jî dora daçeka bêyê ye. Ev daçek berova jî daçeka bingehîn a bihiyê tev digere. Ango daçeka bêyê ji hêla wateyê ve di jî daçeka bihiyê ye. Wateya tunebûn, bêrenebûnê lê bar kiriye. Ev daçek ji peyva bêyî hatiye kurtkirin. Ser meselê. Ez çayê bê şekir vedixwim. Bêguman ev tiştên te gotî rast in. Niha jî mînakeke din em bidin. Duhî ez bê pere çûbûm dikanê. Mînakeke din, ez ê qewlê xwe bê gotin bînim cih. Niha jî mînakeke din em bidin. Çi bikim? Bêbextim, şansê min tune ye. Belê temaşevan hêja. Li vê derê em gîştin dewya xeleka xwe. Me di vê xeleka xwe da behsa hin daçekên bingehîn yên kurmancî kirin. Di xelekeke din de em ê berdewamiya daçekan bînin. Heta xelekeke din û derseke din bimînin di nav xêr û xweşiyê de. Emanetê qenciye.